حالات دا دی بھی جانا چاہے ٹولو نہ پہلا خوبیا پریشانی دا زمگا عمل پخلا دا سی ابل دا کاکڑ سے چشپی ادشی خوب کے سار پاسی ریٹو نہ بھائی اچانک جان لو چچی بے گایا دقت ابھی دیتا اللہ من یقین کہ پما یقین مکا بھائی دا سے دا سے کہانیاں نہیں دی سڑے واؤ دل بدڑ دڑ رہا جی دے خٹک دکاندار دے چلی دانو دادا سبزی خرچی اڑ مڑ خرچی ددے خواتے کس را کے کور نئے پیسے مطابق راوڑی مخ کے رستہ ریٹو آگا ریٹ پیسے راوڑی اور بورے غالباً چلی پیسے راوڑی سار را کے دے 1100 روپئے بورے کے فرق ہوئے لو آگا بولا کہ تو شیٹل سر اخبل سر انیس سو ڈس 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 داد سری سو ددی دیموار سوکھتے آگے غریب قسم کچھ بگا دوں کہ دلم ریٹ دے چلی لگا حکم جمع پیسے راوڑ دی سار را کلم 1000 روپئے زیادہ اس لے انصاف نہ خبر ہے بار دکھا نہ دے رہا تو کبھی حالات داری ارس برس ڈیزل زیادہ کی ڈیزل گران چلے پیٹرول گران چلے بل دلتا ہے کہانی تو بھی جانا تھا کہانی نے میڈیا مخ کو ملا قسم دے پر اب میری ذات قسم ہی دلتا ہے کور کو گئی کہ داسی کور دے چی آگے کیا خز ہوئی چی یارا زما خون ماں وہی چاور نہ تپوس کو سا خون تا ولی ہوئی بھائی آگے زما خون ماں تو چی حالات ڈاؤن دی بے روزگاری دا مہنگائی دا تب زما بچوں من یو ٹیم ڈوڑائے خورے زما دے پذات قسم ہی چکم اللہ سے پیدا کریں مگر قسم خورم یو بٹ یو ٹیم بٹ اڑائے خورائے بل ٹیم بزما بسو من ڈوڑے ان خورائے خبر مخینے کی لڑم اندر راضی دے ٹیم سب کہے یار نور سے ویلی نشو جن سنگا دے تیری گی بجانا تیری گی الحمد للہ خبم تیر شی بد بم تیر شی یو رس دا سشتے نظام دا سشتے کول والا ذات شتے یہ رس پر قیامت بھائی ان شاء اللہ زموں بلا سی خو خو سٹو بکی گریوانی ادا کا ویلی شو ان شاء اللہ نور حالات دا کسی زموں پل عمل دا سی دی ٹول والا پہلا مجھ مونگ کی نش مجھ اودس مونگ نہ کو بازار کے 100% خلق گر تھی 100% ہو کے 95% مجھ اودس نہ کہی سر زموں عمل دی خود خل کو کم کارونا شروع کر دی دا کارونا ڈیر غلط تھی شپی بہ ادشی بھائی پتہ نہیں تھی سر کی گی اور سرا شپی ادشی خوب گوری ہو گوری ہو گوری سار پاس بھائی 25 روپئے شے گران ورے گران اس ماں سار کور نہ دی چینی پی سے رالن دی پورا ندی تر دکان دے دیتا لوگ انہوں نے ندی تر دکان دے بھائی آگے تبھی دی چینی سے ریٹ دے آگے یا اس پہ کہ 1100 روپئے چینی کے فرق رہ گئے دا فرق ہو آگے لگے لوگ پل سرے مات کو 3-4 ٹانکی دی دے کے سامنا سامنا لگے دلو دے حالات نہ بہ مکنے سکتی اب اللہ کہانی مات دا سیدھا سے خبر ہی دی بھی جانا چھوا اور بدن مندی یا رہنا ویخت ادری گی من غریب خلق و الحمد للہ دم رہ یری گو سشتے ہم نے یو ٹیم اخرا دو ہم ٹیم نہ بیام نشتے بیام آگا ذات شکر دے چچا پیدا کری خنا خرا کی اخر اس کو منگ نہ کمزور طبقے والا چکم دیا گو بس کی گی پریشان ادے من کم کار روزگار نہ کی مطلب پور کے لس کسان دی کور کے لس کسانوں کے اتک کسان کار ہی نہ کہی ارے کہ داسی کورو نہ دیا گئی کہ شپک شپک کسان دی قسم قسم خرم شپک شپک کسان دی معذور دی چالا سنا گٹ دی سوک سنگا دے سوک سنگا دے حقو با گزارا سنگا کی غریب خلق کے بے حیا ایم کی کی سب کی گی نوے نوے کس راضی نوے نوے کس راضی بازار حالات مجبوراً جسم بخرسی اس یادی خبر دے تراغل دنور خو وس نہ خبر بارشی دے چسو کی ہر کس پریشان دے دی بازار کے دا ٹول مخلوق روان دے ادھر روان دے یوم پکی زما پر اب یقین کوئی ویخ نشتے حصو کم ویخ نشتے دے ٹیم بھائی آگو تو ادا کار کم تاسو شروع کر دے اللہ دا پارا دا کار غلط ہے نور ملکوں نے تو گورے بھائی نور ملکوں نے رس پرس طرح کیا نہیں کہ پبر ازی پبر ازی پبر ازی زما دیا پیدا شیر ہے غم قرض دار ہے اگیلا غریب سے پڑھل ندی پخلی کے ساتھ چول ندی دوسری شی قرض دار ہے کوئی قرض دار ہے بھائی والے قرض دار ہے اگیلا غریب دی اڑو دانا ہی نہ دکھوڑے لے زما پر اب یقین ہوگا اگو الک نہ برا قرض دار ہے وہ ددو ذہن نشتے یار آخرت نشتے قبر نشتے دا سوچ کو بیخی دماغ ہونا دے خل کو وطل دے قرض سو کا خلیہ ختم ہی سوکا خبر ہم سیدھا یو یو خبر ہے بھائی ختم ہی سوکا خبر ادا زما درخواست بھائی دا کم غٹ لیول من غٹ سطح دی چاہے فوجی دے چاہے سم دے تمام اگو تو گزارش دے بھائی دے غریب دبارہ لگ دے سہولیات بھی ہم پیدا کی پیٹرول کرانی کی نور بخبل اور سرکرانی کی مہنگائی بھائی دیر اور شیدہ دیر اور شیدہ اللہ دبار اللہ دے خوف کی ادا مہنگائی دی کمر کہ ملک کا حالت کیا چل رہا ہے اس پر سمجھ ہمیں نہیں آتی ہے کہ بھائی ہم کیا کریں اور ان غریب لوگوں نے جو پہلے ہمارا بھائی نے انٹرویو دیا ہے انہوں نے جو باتیں کی ہیں باتیں حق پر ہیں حق پر ایسے ہیں کہ دن بدن کہتے ہیں کہ بھائی مہنگائی ہے مہنگائی کس وجہ سے ہمارا بینک خالی ہے کس وجہ سے خالی ہو چکے ہیں جو بھائی نے کہا میرا پیدا ہو چکا ہے اور اس پر کہتے ہیں قرضہ ہے کس چیز کا قرضہ قرضہ لیا ہے کس نے ہمارا حکمرانوں کو ہم اپیل کرتے ہیں کہ بھائی آپ قرضہ لیتے ہیں لیکن جو بڑے ہیں پاکستان کے اندر وہ اسی غریب کی جو ٹکس ہے اس ٹکس پر ان کا بچے تعلیم کر رہے ہیں وہ بڑی بڑی گاڑیوں میں پھر رہے ہیں اور ان غریبوں کا خیال نہیں ہے جو باہر سے لاتے ہیں وہ خود کھاتے ہیں ان غریبوں کے ساتھ کیا کچھ کیا ہے ہم اگی میں کھڑے ہو کر یہ کہتے ہیں جو رڑی والا رڑی پر اپنا شام کو جو خرچہ پیدا کرنے کے لیے کوشش کرتے ہیں ادھر سے ٹیمے والے دوڑتے ہیں کہ بھائی ریڑھوں کو ہٹاؤ ریڑھوں کو یہاں سے ہٹاؤ یہاں اس ملک میں کیا ہے
जो बाहर मुल्कों में रोड बंद इसलिए नहीं होते हैं उनके लिए वो गवर्नमेंट वाले उनके लिए दे देते हैं कि भाई आपका मेहनत का ये मावार खर्चा है, यहाँ पे पाकिस्तान में क्या है। अब हम अपील करते हैं अपना बड़ों से कि भाई आप जो तालीम बच्चों से कराते हैं हमारे टिकस पर उसको मत कराओ, क़यामत के दिन होगा हमारा हाथ आपके गिरवान होगा। यहाँ का भी है, ये नहीं है उनका घर फ्री है, उनका जो गाड़ी फ्री है, एक एक वजीर के पास, एक एक मशीर के पास 10-10, 20-20 गाड़ियाँ हैं, वो किस लिए? एक गाड़ी में भी गुजारा हो सकता है। अपना गाड़ियों पर हम पूछते हैं, अपना गाड़ियों पर तंबू लगा कर उनको छोड़ा है और सरकारी गाड़ियों के ऊपर इस्तेमाल करते हैं, बच्चे भी इस्तेमाल करते हैं, घर वाले सब उस सरकारी गाड़ियों में फिरते हैं। तो हम अपील करते हैं अपना इलाके के हुक्मरानों से, पाकिस्तान के, कि पाकिस्तान पर रहम करके इस मुल्क पर, पहले मुल्क पर रहम करो फिर इस आवाम पर रहम करके, ऐसे कोई निज़ाम हो कि उस निज़ाम का कोई हद हो। पाकिस्तान हासिल हो चुका है ला इलाहा इल्लल्लाह पर, निज़ाम है नहीं। निज़ाम ला इलाहा इल्लल्लाह का निज़ाम मदीने के अंदर चल रहा था। उमर रज़ी अल्लाह तआला के बारे में आते हैं कि उसने कहा कि अगर दजले के किनारे पर एक कुत्ता भूखा हो तो क़यामत के दिन उमर से पूछ होगी, क्या इन हुक्मरानों से पूछ नहीं होगी जो आज कर रहे हैं? फ़कत सलाम, सलाम अलैकुम।